میں ٻہوں سیاݨا واں، اتلا سیاݨا واں، اتلا سیاݨا واں نا کہ میں ساری دنیا فتح کر سڳداں۔ اللہ سئیں میکوں اتنا سیاݨا بݨائے، میں دنیا فتح کریساں اور دنیا فتح کرݨ واسطے میکوں کوئی نہیں روک سڳدا، بلکہ میݙا پیو سلیمان شاہ وی نہیں روک سڳدا۔ کل میں منگولیں دا چوری گھا کپݨ ڳیاں، اینجھا برابر کپیم، اینجھا برابر کپیم، سارے میݙی تعریف کریندے پئن۔ انہیں آکھے، اینجھا برابر گھا کئیں کپیا ہوسی؟ میں آکھے، سلیمان شاہ دا بیٹا ارطغرل۔ انہیں میکوں 3 وگھے گھا کپݨ واسطے مزدوری تے ݙے ݙتے۔ سپاہی! ارطغرل سلطان، اندر آ ونڄاں؟ ہا، آ ونڄ، میں کیڑھی کنڈا تار لوائی کھڑاں۔ سپاہی، قبیلے دے کیا معاملات چلدے پئن؟ ارطغرل سردار، ساݙے قبیلے اچ کل ݙو رناں بھڑ پئن۔ وے انہیں کوں مرگی تھیوے، اے کیوں بھڑ پئن؟ ہک آہدے میں مہک ملک دا شکلانہ ݙیاں، ٻی آہدی میں ݙیاں۔ وے مہک ملک کیا ہے؟ جیڑھی ڈانس میں کر سڳداں، او مہک ملک نہیں کر سڳدی۔ تساں بمسی دی شادی تے کائنی ݙٹھا ہوئے؟ میں ٻہوں ہی چنڳی ڈانس مار سڳداں۔ مہک ملک دا صرف نعرہ ہے، میں چوری گھا کپ سڳداں۔ مہک ملک کپ سڳدی ہے؟ میں ٻیا تے ٻیا پیٹݨا مستری ہاں۔ مہک ملک ہے، میں ٻہوں چالاک ہاں۔ سپاہی، ہݨ میکوں سلطان بݨݨ کنے کوئی نہیں روک سڳدا۔ میں اڄ ویسیلیوس کوں سݙی کھڑاں، او بڑا نامراد ہے۔ او ایکوں ارطغرل کوں تلواراں ماریسی، ارطغرل وات پٹی پیا ہوسی۔ پچھے میں اتھوں دا سلطان بݨ ویساں۔ امیر حضرت، پہلے اپݨیاں ناساں تاں صاف کر، ناساں تیݙیاں بھریاں کھڑن۔ جیویں نلکے دی ٻوتھی اچ چھٻل کھڑے ہوندن، اونویں تیݙے نک اچ گجاں کھڑن۔ توں سلطان بݨدیں؟ میں سلطان تے بݨ تے رہساں۔ کماندار، توں اطراف دا جائزہ گھن۔ میں امیر سعد الدین قبائق نال ملاقات کرنا۔ میکوں امیر سعد الدین قبائق نال ملاقات کرݨی ہے۔ میں امیر حضرت کوں آہدا ونڄ۔ امیر حضرت، کوئی ٻاہروں گھر آیا کھڑے، ایویں لڳدے جیویں دروازے اچ کرڑی پھتی کھڑی ہووے۔ میکوں مائرو بھیج، چلتی۔ میکوں لڳدے ویسیلیوس آیا کھڑے۔ امیر حضرت تہاݙے منتظر ہن۔ ویسیلیوس، خوش آمدید۔ تیݙا منہ ایویں وے جیویں کھری کنوں جراب پھٹی پئی ہووے۔ اے کینجھا منہ ہے؟ اے تیݙا کینجھا الا ہے؟ اے چاولیں دا پھکا تے نہیں ماری ودا جو کون جن نہیں پئی نکلدی۔ امیر سعد الدین قبائق، چاول ساکوں نصیب کائنی تھیندے رہندے۔ میکوں اے ڳالھ ݙس، ہݨ ارطغرل دا کیا کیتی؟ ہݨ توں ایں کم کر، ارطغرل کوں مار، تیکوں وی فائدہ ہے، میکوں وی فائدہ ہے۔ امیر سعد الدین قبائق، ارطغرل دے مرݨ نال ساکوں تاں ہک فائدہ ہے، او ساݙی زمین تے چڑھیا ویسے، او اپݨا قبیلہ اتھوں پٹ ویسی، تیکوں کیا فائدہ ہے؟ میکوں اے فائدہ ہے کہ میں ایں ریاست دا سلطان بݨ ویساں۔ میں جیرھا کم وی کرینداں، اے میݙے ہر کم اچ اڑی ݙے ویندے۔ امیر سعد الدین قبائق، میکوں ہک ڳالھ ݙس، پھتھے ٹین آلے کار تیݙا منہ ہے، توں ریاست دا سلطان بݨدیں؟ ویسیلیوس، میݙا منہ ٻہوں کوجھا ہے۔ میݙا منہ ایویں وے جیویں پھوسیاں دی ٹرالی لتھی لتھی ہووے۔ میں ٻہوں کوجھا واں۔ امیر سعد الدین قبائق، او تیݙا ڈائیلاگ ہے نا، آلا، تیݙے منہ تے مکالا۔ ویسیلیوس، میں صرف ایں ریاست دا امیر ہی نمی، میں ݙوجھے ٹائم پناکی دا کم ہی کرینداں۔ ٻہوں وݙا پنڑا واں ایں علاقے دا۔ امیر سعد الدین قبائق، او تے توں شکلوں ہی نظردیں کہ توں پنڑا ہیں۔ توں پریشان نہ تھی، میں 2 ݙینہہ اچ ارطغرل کوں مار سٹیسوں۔ اللہ، اللہ، ویسیلیوس، تیݙا چھلے ہوئے ڳنے آلی کار تیݙا منہ ہے۔ توں میکوں سیاݨا ݙسدیں۔ توں ہݨ دفع تھی، ہݨ توں صرف میکوں ارطغرل دا ڳاٹا آن ݙیویں۔ اللہ۔ امیر سعادت القوات، توں فکر نہ کر، ڳاٹا ملسی ڳاٹا۔ پھٹ پھٹ ہݨ۔ ویسیلیوس ہک وݙا چالاک کماندار ہے، ایندے تے میکوں پورا بھروسہ ہے، لیکن میکوں انہیں دی ہک ڳالھ غلط لڳی۔ ساݙے گھاہ پاوݨ دے تنگے کائنی، اے اپݨے سر تے پئی ودے رہندن۔